هذا الفيديو غادي نبداو la manipulation ديال la relation one to many entre le modèle post et le modèle comment. Alors عندي un modèle post peut avoir plusieurs objets من comment. Un comment appartient à et un seul post. Donc أول حاجة غادي ندير هو أنني نستعمل tinker php artisan tinker enter. D'abord, غادي نستعملو le modèle post باش récupérer la totalité. Alors, il suffit نديرو post deux points all enter. Donc هادو هما لي بوست ديالنا، عندنا 10 ديال لي بوست. غادي نحاول نستعمل لو بوست 9 وناسوسي ليه كيلكو كومونتير. Alors اول حاجه غادي ندير هو انني انستونسي ان اوبجي دو تيب كومنت. Donc $comment on affecte l'opérateur new pour instancier un objet de type commentaire comment. On va installer le modèle comment enter noter enter. Voilà, d'abord on va associer l'attribut content, noter une valeur content le comment. Donc il suffit de dire l'objet comment flèche content affectez-les ou assignez-les maintenant un contenu my first content on comment enter. Alors قبل ما persister غادي نحاول associer مع un post. Alors نحاول اول حاجه نريكوبيري لو بوست اللي عنده 9. alors une méthode غادي نستعمل باش نقدر نريكوبيري un seul objet. Effectivement, on va find. Donc, on crée un objet post, on affecte les post de point find, on a la clé primaire, les briques, maintenant 9. Enter, donc d'abord on dit l'objet post, qui pointé à la ligne, ou là le post qui a 9 comme ID, la base de données. Donc d'abord on associe le commentaire, les qui l'objet comment, ma le post اللي عندي دابا في l'objet post. il suffit انني نستعمل l'objet comment. شنو هي la liaison ما بين comment و post؟ un commentaire appartient à un seul post. donc هنا ديجا درنا واحد لا ميثود اللي هي post كاينه في وسط لو موديل comment. الا رجعنا نشوفوا comment غنلقاو بان درنا لا relation via une méthode سميناها post. donc هي هذه اللي درت هنا. دابا باش ناسوسيي هاد لو بوست مع هاد الكومنت نستعمل لا ميثود اسوسييت. عقلت وقتاش تنيتيليزيو لا ميثود اسوسييت؟ تنيتيليزيها الا كنت في لو موديل او لا لوبجي كي ابارتيان لو موديل اللي تيجيري لا طابل اللي فيها الفورين كي. دونك في هاد لوكا تناسوسي دابا لوبجي بوست لا ياش l'objet comment. donc on va dire associate l'objet post l'objet comment. alors باش نبيرسيستي هاد l'associate on dire save. alors هكذا غادي تبيرسيستا لو بوست comment وغادي تاسوسي اوتوماتيكمون مع البوست. جو كليك sur entrée. alors نمشيو فيريفيو دابا نشوفوا واش effectivement ça marche ou ça marche pas. ندير واحد ريفريش وغتلاحظوا بانه زاد ان نوفو كومونتير واسوسي مع البوست 9. اوريكم طريقه واحده اخرى. alors الطريقه الثانيه اللي غنوريكم مثلا عندي انستانسي ان اوبجي دو تيب كومنت. مثلا ندير لي كومنت 1 فوالا ونعطيه ان كونتنت ها هو زدت لي غير 1. لا ميم شوز غادي نحاول نكري ان اوتر كومنت 2 انتر ونعطيه ان كونتنت ندير مثلا هنا بلاصه 1 2 enter. ولا عندي دابا شحال من اوبجي دو تيب كومنت؟ عندي ال1 وعندي 2. alors دابا بغيت ناسوسيهم لان بوست. مثلا نحاول نريكوبيري لو بوست نيميرو 8 ها هو دينا لوبجي يعني اكرازيت البوست دابا بان اوبجي مجموع لا باز دوني اللي عنده الاي دي 8. alors باش ناسوسي هاد لو بوست مع لي كومونتير درنا قبيله لا ميثود اسوسيت. ما سوبوزون دابا عندي لوبجي بوست وبغيت نافيكتي ليه جوج ديال لي كومونتير. دونك هنا غيكون عندي لوبجي بوست هو الاول. ثاني حاجه شنو هي لا ليزون؟ لا ليزون هي اون ميثود سميناها حنا كومنت
لأن un post peut avoir plusieurs comments. alors هنا باش نعطيه او نليه مع لي كومونتير هاد جوج اللي هو comment 1 و comment 2 كاينه واحد لا ميثود سميتها save many وهنايا تندوزو ليها ان تابلو وهاد التابلو غادي ندوز ليه لي زوبجي لي بغيت. alors هو comment 1 and comment 2. tout simplement je clique sur entrée. alors le problème هو انه الكومنت هنا مدرناش 1 عندنا لوبجي هنا 1 وهنايا غادي ندير كومنت 1 ردوا البال لهذا الشيء هذا حيت كنت ندير غير فلاش اون هو باش يجيب لي الكاش. alors لا ميم شوز بالنسبه للوبجي الثاني. دونك لوبجي الثاني ندير هنايا 2 لوبجي الثاني عندنا هو كومنت 2 انتر اي فوالا. دونك دابا غادي نحاول لونسي لا ميثود سيف ميني انتر فوالا. دونك اوتوماتيكمون كريا ليا فيزيكمون لي كومونتير ولياهم مع لو بوست نمبر 8. alors كاينه طريقه واحده اخرى مثلا نقدروا تانستونسيو ان نوفو اوبجي كومنت نيو كومنت انتر اي ابخي نستعمل لوبجي ديالي اللي هو كومنت غادي نافيكتي الكونتنت. alors كونتنت افيكتي لا كيلكو شوز my comment enter et tout simplement يمكن لكم دابا تاسوسيو لو بوست. il suffit ديروا لو نون ديال لو شون لو نون ديال لو شون اللي هو الفورين كي هو post underscore id وتافيكتيو ليه لو ايدي اللي بغيتو. في هاد لو كا ديروا مثلا اللي بغيتو 6 كليكون سور انتري. وشنو بقى هو انكم ديروا كومنت فلاش سيف وديروا اونتري اوتوماتيكمون غدا لا بيرسيستونس في لا باز دو دوني ديال الكومنت وغادي تاسوسياو مع لو بوست نمبر 6. هكذا تعلمنا كيفاش نكريي ولا غولاسيون وان تو ميني وتعلمنا كيفاش ناسيني او نافيكتي او ناسوسيي واحد لوبجي بوست مع ان autre objet ولا plusieurs objets ديال كومنت او العكس. عندي ان objet post وبغيت ناسوسيي مع ان بوست دو تيب ان objet دو تيب post. la prochaine vidéo غادي نشوفوا كيفاش يمكن لينا ان ابليكيو دي ميثود اليكوانت على لا غولاسيون وان تو ميني. ابليكيو هادشي هذا. السلام عليكم.